حرب يا عيدن كبا وحن كو وريسيي عبد المدوبي وحن ان شاء الله ان سيف عن ولا شقيان كان قيب قاتان هلغنكا يو دب حرينتا دلك ان هدي اد اورن لهيدن مر انغو لين بانو اهانينا هلكينا سا جوجين هلكينا ايدو كما دينين هلكينا ني ليدو كما سيدايين والله انت ليدو كو يماد وا مدح ليدو كغا غوري لها مدح ليدو كغا غوري لها مركا حاجتين واخا وي واخ بدوي عدوغا اما قفكا لا سوداي والله واخ بدوي waxa way cid wax laga weydiinay abi iyo hooyadii iyo walaalkii wax laga weydiinay marka ku soo dhawaada halgan wajahad cusub haduu ilaahay yiraahdo waxa way markii horena ciidanka jabhada gobolka ceyn ka guuray baasha deefuraha ku ragay gobolka sool baasha ka shiday haddeerna idinka iyo ragga kale idin la midka waxa laga rabaa in furaha ku rogtaan halkan waana lagu rogay haduu ilaahay yiraahdo ciidana way idin ka horeeyaa idin halkan aad degantiin waad garanaysaan oo saldhigyada dhulka ka yaalay ciidamada jooga waad garanaysaan si fiican baad u garanaysaan oo maanta in gobolka sool bay xabadu ka dhacaysay waxaan diyaar idin ka rabaa inay gobolka togdheer ka dhacdo arintaas ma ka dhabaynaysaan in caada ugu maro 40 ka keenay matriidin mar mar raali baan ka noqon karnaa waxaan qaadan karnaa waxaan raxeyn anigu waa Colonel Maxamed Deeb ahaana taliyaha ciidankii jabhada SNM ka mushar qaadan jiray ninkii xukumay jiray ah waxaan halkan ummada RSC aan u sheegayaa in ciidankii aan xukumay oo ah kan i hortaagan laga bilaabo maanta in laga bilaabo maanta in uu diyaar u yahay in uu u heeliyo dadkiisa iyo dalkiisa isagoo uga heelinaya jabhada argagixisada ee salaam xeradan aan joogno ah xeradii arweyn oo iyadana aan mas'uuliyadeeda ku wareejin doono galabta cabdirashiid xuseen cali oo ah guddoomiyaha jabhada ssc laga bilaabo galabtana waxaan xeradii ku wareejiyey guddoomiyaha jabhada ssc ciidankii aan xukumay ee anigu aan xukumay laga bilaabo galabta waxaan ku wareejiyey cabdi xuseen cali cabdi madoobe cabdirashiid maanta wuxuu la wareegayaa ciidankan oo markii hore ka mushaar qaadan jiray jabhada argagixisada ee snab waxaan aad ugu mahadcelinayaa ciidankan oo diyaar maanta u ah inay inay halgamaan oo dadkoodii la dareen noqday oo doonaya inay insha allah biidni illaahi kariim halganka iyo dib xoreynta deegaanada ssc ay ka qayb qaataan waxaan runtii u mahadcelinayaa juhdiga iyo dadaalka ay ku bixinayaan saraakiisha dhallinyarada ee waxtarka ee uu ka mid yahay Colonel Cabdiqani Sulub oo la yaqaano halgankana ku suntan baan aad ugu mahadcelinayaa waxaan kaloo fariin u dirayaa niman aan markii hore meeshan wada joogi jirnay oo runtii iyagu maanta aad moodiyay inay dhiiggii dadkoodii ay cabayaan suurtagal maaha kuwaasuna sidii dhul maanta isu laayay xabadda isula dhacay baan isula dhacnaa hadday ka waantoomi waayaan hor ima waayaan saxaafadda dadkooda la dareen noqon waayaan wasabtaa diyaar uma nihin miyaan u adkaysanaa qof doonaya inuu dhiiggiisa iyo shacabkiisa cabo meen u adkaysanaa nin doonaya walaalkii oo furinta jooga inuu ka warbixiyo waxaan diyaar u nahay inaan dhiigga iyo dhacaanka iyo dadnimadayda inaanu u hurno deegaankayaga haddaanu shalay u esana mushaar ka qaadanay riwaayad baahayd laakiinse maanta suurtagal maaha waxaan la mowqif nahay taliye maxamed deeq oo runtii go'aan geesinimo la qaatay waxaan la mowqif nahay qof kasta oo waxtara oo ssc sida general cabdimadoobe war diyaar ma u nahay inaan dalkeena xoreyno guuliyo gobonimo bismillaahi raxmaani raxiim maanta halkan waxaanu isugu nimid ciidankii uu xukumay maxamed deeq oo muddo badan halkan deganaa ciidankan oo hore soomaaliland uga mushaar qaadan jiray laba meeloodna u kala jabay oo badhna uu halganka ka qayb noqday horay oo ku dhintay oo ku dhaawacmay qaybuna ay halkan joogtay ciidankan ciidan maaha garabta isa soo dhiibay
وعيدن مده رسوج مركي هلكن كبير عمي على وقاسو دي الركض هاي جربت اللجوء رجنيا كم هدا إسسي يتم هيرته هذا أول هاي عيدن سمال لنا كم شرقاته هذا عيدن هاي البشر يا عرقري مانتا وحين نقدن عيدن كم هدا إسسي ولا لو رجيا ويهلكم الدونان ديار موتين هذا الجنتان عيدن كهلكن شو هم ايضا كتا دالكين الى عمين اقوقيا انا ديقين بحسان ديار موتين افرطان كيرا متربع عينا بايدين ترتا انا هل كان بادر كو عمتان انو قربتا هاليكو ميه هو في سيفر ديدا دي هل كان كو ودا عادي نكيا ديار انا اسرعانو عينا بايي اوق افرطان كيرا متربع اذا انا قهر ريو شماهيرتو انا قهر ريسو سو ديارو متهدين وانا قبل لان الهي قربتا وقرب وقرب بشو افرطا هاي وقرب وناكسن وقرب خير غبطه. آدي آد من نكون هاد عيرنا يا كرامة هاد ليدهين شرفت هاد ليدهين قرب كآد وضطان البرنامج كولا صوب حدين ومانتا إن قبل كصول بي حبدو كدع عزاي وحان ديار إن كرر باينا قبل كتوق دير كدع عضو أرين تاس ما كدع باينا سان إن عادة يقوم مرا أفرتن كاكينا متريدين مرا مرا اللي بي نكون نغون كرنا وواحان قادن كرنا إن رجعنا وكود انت قوتش عادة وكود ما عضو هذا يقولون أفرتن كاكيرا متريدين مرة مياه مياه وادقورة سان قربت ما فرديه سان هالكن ساعدها صوص وعدا وحان ربنا إن هذا يقول ميش او تشوغو إن اتكتاب ما نذكر ربنا إرام ميرس يرور وريك إن روايد يسكو صور الدنيا ما شفتو أكون فكر إن نونا الدنيا ولا جتك النعفي إن هالكن نعفي اللي قرر هذه إن شم هذا النعفي اللي قرر هذه وحاسم ما شرين هديك كبسون كفران هذا وذاتي كوسون دمبره إن أتقرب تحرتان بعد نكربه كوسون دمبره إن أتحرتان بعد نكربه إن أتجورة يقرب على الرو ودي أرجعه ما نكربه عيدا نو بعدين ما هتعيرين إياه شرفت إذا كم مغطية كرامة إذا كم مغطى بيش الرئة على قريبات شيقتين وحنا نكربنا مربنا نو عيدا بيرد عيدا نف قبيل كل هذي مربنا عيدا تماهيرا نقرب تربنا ديار موتي انت تا ديار موتي هذا البدن يعيرني متشرو أنا جمع عيب عبد الله محمد حسين شابوك قدومي ديجان كعروين آدي آدي آد بنو حنو هم بليين يا سراكي شهر راه يكتبن تنر عبد الرشيد حسين علي عبد الغني سلوب جبريل محمد ديغ محمد إسماعيل عبد إسماعيل آدي آدي سراكي شكلة يسراكي الحجينك يأسكرتا يدبلي ذا دمانتين آدي آد بنا ديهم بليني الحمد لله قرب يجا قروح بدن ويجا وناكسن ويجا شرفون حقيقة أمريكا إن شو جي عرضا يقول تعلم سو شو جي إن تاس أو تلقيا أو قف قف يجا فوق الله أو إسكو هدفه وسراكي شو دي يمدح ذو دي يمنشه دي ب مسكح ذودي يمير كودي يمان كودي ميل ودي تشيدو الحمد لله رب العالمين وح إلهي اللي قسوك أدون كيالا كان نادي لاي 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 بلنغارهم بايا دي آخرو أدون كواح كسوك أيو أن كفر حلاها إيقوين حقيقة ما قرن أيو محلة أنا وعاهو دياش بيشا يا علي قري وح إلهي مهدية وإلهي مهدو سوقناتي إنو ما أنت حفلة سوكين كانوا وكم إذا حفلة ذها وقيمها بضن أنت أول جاي حفلتك غيب قليل، ويا سبت هاي رجعنا ذاك إنسان وحمل قشري وشدال خشوطي وقرجو ديبي وحبته وقول ديبي إن أهل كود كلت شيستان عدو حسين سوقين عقلك إليهين يدميرك إليهين يددني مدى إليهين يتاريخ ذو صنع قانو مديبين هذا وحي يدون كله يبي أهل كين حتى قربت يسوي كل شيء ستين قرب يدين ديبي يحبط يدين ديبي سو قرن واي أو دسمو الله إنساس يلا يلا لكن يدون قوات قرتين واجب كأدي أدد ما تنتي مقالة إن عروين إلا قصف يا أين أس سي كشقينا سحرة على سحرة يا دجنان تي سومالي لان وحات شوك تحقدرك أس سي وعلى قصف يا نور ما شوك تهرج الكمالين وحبانا كمان دحيان هرجل كمالين موصب الحين كاسان نود حيا كا
وانا عرقتان دراويش تبانو نهي قبله اوه ياشوت سوه القمين اي درا اي كفرتين ان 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 ينجريش كفرتين اي كوفل دلين اوه غيبا كوفل دلين اسماعيل ميري وادكي كفرتي وحان مانتا وحان كورا جوينا مصابعي انت وصادر ايان كفرتو غريها او كان كفرتو كاينا كفرتو كورا جوينا او اكاسف ايو سوامال الله ارلي غاي جوكتا كاسف ايو السلام عليكم ورحمة الله وبركاته دمان وحوي رجع سراكيشة دمان يريد ماذا دمان وسلام يا سلام كدي كل سجود هذا الكون روسيا هاي ما أنت حفلة دنا وحن سجون نمت أيضا كان حرد عروين توجي وليبنا عروين دلابق قيبض بهيدا قيمنا ده جبهة كده جنيد قيمنا إذا ماذا الشمالي لان كم شرق هذا شري دجان كل شيء بكده جنا مركا إله سبحانه وتعالى فلقي سبحانه ما رتي كقول السنين لابد إذا ما إن هل إذا نسكون غضان تاسنا وحوي ما رتي وحكم حسن كورنيل محمد ودت كيسي دجان كيسي لا درى النقطة وأنا كلو رجني سيد وأنا أكثر بنا لو رجني لو رجتان كنا ده وحوي ما نقنا يو مد إذا ده مال سكفر ليه أو وحوي ما ركتي مال سكفر ليه وأن شقينا وأن هالجمين ما نقنا يهدو له هذا إذا كنا نقنا إذا شقيه أو هالجمة أو دنتا أو دعوة عمة أو وحوي الظروف فر بدن أو وحوي ما ركتي إذن بعد قرن إنسان أو ده رجع ده قال ما يكشر أدمار إنسان إذننا هدو له هذا أنت وحنا كده ريا سجود عيدن كعيدن فر بدن بوها مركي كوباد بعيدن كجبهد وكجوري قبل كعين وكجوري قيب كم إذا بعيدن كان لجورتي وحبض الله قشي أيوة بيشة ملشيات كسمال لا مشارك قاتي بس لبيشة جودي هذا نحبض الله قشي جبهد الله جلينه وحوي يلا مذا هاينه لنا وعمينه ولا شهيدينه وحوي ما ركتي وحتر بدن الله جهلي كون وحوي ما ركتي كون بلمي ديهين مركا سجود ده ونسود ويننا هالجن بان نكسود ويننا إن هالجن كاسو وحوي ما ركت مريه سنة هدول الله هذا تيل بتشيل وكسي دحل دانو إن أنت عمرك أن كسو جدبو إن سجود ده وحوي ما أنت مرحلة ماشي أي مريس وأنا جرينا إن والله بقول وحوي ضدكو وحوي ما ركت قف عدوه يقف عدوه يسكت دفاعية إن أصلاً ب في القصد هذه ما شرتو في القصد هذه ما شرتو إن هدي أذ أورن الله هيدان ورانا نقول لهم بانو هان إن هاي هالكين ناس تجوعين هالكين إذا كم دينين هالكين ناني اللي ذكوا مسي داين والله أنت اللي ذكوا ما دوا ما دخل ذكاء جور لها ما دخل ذكاء جور لها حقيقة ما رأيت جرت دوا تاوي قف ما أنت وحوي لجوء أجانا يا حمانت وكشره أما تعدي أما ديجان كي يدتك وكها يلجوء أجانا أصلا ما مشرته وحالي الزمن كده راوشاد وحالي رقفك يعني حشوبة يقفك وحوي ما ركتي وحوي عذب وحوي لشقين ليا شيء وحال وحال أورنجري كده ذو حقي نادير كي ولا الكي بالودري كي حلقي زمن كده راوشاد وهايجا ما ده حكى جوين كري هايجا خارجين كري لكن ما أنت الزمن كاسي وكده ونا يو وحوي نين الله على قفك لجوتهم أما لجوه لا أما كيس لجوه لا قف الله أما هرجل ما لجوه لا قف الله على قفك النجوس هريا ما ده حكى جوني إلهو ما يتمن أما الله بعثنا ذيك لا ترسلان نكر البعثة ما ده حكى جوني كان هرتياد ما ده حكى جوني كدارود ما ده حكى جوني وحوي زمن كده راوشة وحلودري ولكن نادر كي بالودري كي هذا الله ما دري وحوي كدارود ما والله يوصل دري ما ده حكى كري كهرتياد مر بنيك النجوس هريا وحوي نين لجوه يدينا يا وقويس كيساي ورنين كان قبصة أما حكت أصل لجها يا أما أصل ما مجريسو كعنتها اللو لا تغيا هدو وحوي مال مال شماش وقعدك هدو قلو حتى كوب أحسن مايو مركا أنت وحوي قعنتها يا كوب حلا هيدن وحوي كل اللوات مروا الباي جيري جيري ذا إيه داوع إيه جود قلا بحنا يا مروا الباي وحوي وشريا مركا كعنت إذا ماذا حقدر لك أنت تكون بحلاذين تعالوا كبحة وصي شرف له وحوي ما ركتي نقول أنت قلنا وعم أو وحوي ده شرف للنقطة مركز سجود وحصاد ما ذي سجود إلا أجاده وحلا يرى هذا وده حاجود إيه بريوتن إيه نهبل وين أدره أصلا ما وين ما تي مركز حاجود إنه وحوي وحبدوي هذا وجا أما قفك الله صعداي والله وحبدوي وحوي عدو حلا جوي دينه أبي هو يدي ولا كم وحلا لجوي دينه مركز كسر دواده هالجن وجهاد عصب هدو إله يرهدو وحوي مركي هرنا دي عيدا كجبهة ده قبل كعين كجوري بقى بعشرة ده فرقة جورة جاي وقبل كسول بعشرة كشي ده حد هرنا يدينك يرجع كلا يدي لما تكع بقى حلقة ربعين فرقة جورة كتير هالكن وأنا الجورة جاي هدو إله يرهدو إذا نو يدينك هرنا يدينا هالكن هدي كنتين وقت قرن إنسان وصل جيو نقول كي على إذا ما تشوجا وقت قرن إنسان سيف عم بدو قرن إنسان حدود وحوي ما أنت حبتك قال ما تعيدا كجبهة ما أنت صدق شر أود بضيع
marka waxa way isku kalsoonada ee rag ciidanka aad ku biirteen ku kalsoonada ee mana jiraysa haduu Ilaahay yiraahdo waxa way cid dambo wax laga sabsabanaya inaad erow sida ayay ka yar inaysan jirayna ku xisaabtama wax lagu xisaabtama waxba kacdo ogaana qolka afkisa waa lagu xisaabtamaya kan anaga iniga midka ee waxa way dheeliyana taa umba lagu xisaabtamaya waxaad ogaataan talada deegaanka iyo dadka iyo gobolada NCC maanta inaysan laba ahayn ee taladu maanta waa mid weey ee si guudna day waxaad wada ogsoon tihiin ee in guddi 33 iyo ismadeeni in taladii deegaankan iyo dadkan ay masuuliyadoodii ayagu qaadeen marka si guud waxaad wada ogaataan mar walba inay maanta taladeena ay mid tahay mar jacal loo laabanayna waad garanaysaan waa guddida 33 iyo ismada weey wixii ay soo saaraan umba goboladan iyo deegaankan aan ku noolay ka shaqeynaya marka si guud waxaad ogaataan ummadar maanta inaysan tafaraaruqsanayn inaysan taladeeda laba ahayn oo ay mid tahay